محبوبن عليه الصلوة والسلام وٽ هڪ شخص آيو، عرض ڪيائين يا رسول الله صلي الله عليه وسلم حالات خراب آهن، مسڪين هان، مفلس هان، فقير هان، عاجز بڻجي ويو هان، محتاج هان، هاڻي ڪا تجويز ڏيکاريو، هاڻي اوهان دعا فرمايو، ڪو طريقو ٻڌايو، منهنجا دوست محبوبن عليه الصلوة والسلام جن فرمايو. حضور فرمايو، اها تسبيح ڇونه ٿو پڙهين جيڪا فرشتا ۽ ملائڪ به پڙهندا آهن؟ اها تسبيح ڇونه ٿو پڙهين جيڪي رزق ۽ روزي وڌائڻ جي لاء تسبيح آ؟ يا رسول الله صلي الله عليه وسلم ڪهڙي تسبيح آ؟ محبوبنا عليه الصلوة والسلام فرمايو، سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده استغفر الله. سبحان الله. ڪيڏي مهل فجر نماز کان اڳ ۾، فجر نماز صبح کان بعد ۾ ٻه دفعا هڪ سو مرتبه اها تسبيح پڙهندو ڪر، رزق و روزي چاهي نه چاهي تو وٽ هلي ۽ ڊوڙي ايندي. ياد رکڻ کپي منهنجا دوست سوري دنيا سج چنڊ تارا هيڏي ٿي سگهن ٿا پر اسان اوهان جو ايمان هجڻ کپي آقا عليه الصلوة والسلام جو فرمان حق ۽ برحق آ. گهڻو ٽائيم لڳندو آهي پوء فرمائن ته زبان تي هلڪا آهن پر ان جي فضيلت بيان ڪئي وڃي سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده استغفر الله يا تسبيح توبه تابه پڙهندو ڪر. سبحان الله. محبوب عليه الصلوة والسلام ايترو فرمايو تسبيح جي برڪت اها ٿيندي.